هڪڙو شخص هو. غير سيد هو، غير سيد، ڇا بابا؟ معنيٰ سيد، ڏاڏو چئو سيد. ان هڪڙي ملڪ ۾ وڃي سيد سڏايو. مان سيد آهيان. انهي علائقي جو جيڪو نواب هو. ان چيو يار سيد آ، سهڻو آ، سادو آ، ڀلو آ، شڪل جو به سٺو آ، پڙهيو لکيو آ. مون کي نياڻي به هڪڙي آ، پٽ جي اولاد ڪانهي، تنهنجي ڪري ڇو نه. پنهنجي نياڻي هن سيد کي پرڻايان. سيد کي پرڻايم ته مان منهنجو رشتو رسول الله سان ٿي پوندو. ان پنهنجي نياڻيء جو رشتو ان سيد سڏائڻ واري کي غير سيد کي ڏئي ڇڏيو. چند ڏينهن کان بعد ۾. پنهنجي وزير سان گڏجي ان شاهه صاحب جي گهر ويو، اهو نواب صاحب بادشاهه سڳورو. ته مان ملي اچان نياڻي جو حال ڪهڙو آ، نياڻي جو حال ڪهڙو آ، توهان ڇا چوندؤ، نياڻو چوندؤ، داماد چوندؤ، ڇا چوندؤ؟ داماد، اسان سنڌي ۾ داماد به چوندا آهيون پر اهو عام طرح چئبو آ نياڻو، معنيٰ نياڻيء جو مڙس. ڏسي اچان پنهنجي داماد کي، نياڻي کي ڏسي اچان. قدرت منهنجي خدا جي، انهن جي گهر ۾ جو پهتا جيڪو وزير هو، انهي وزير ڏٺو. ننڍڙو هڪڙو ڪتو پيو هو، ڪتو هيترو ننڍڙو جو ٺوٺڙي قد جو، اهو انهيء بادشاهه جي نياڻي داماد تڙ ڪيو هو، پاڻي اتي پيو هو، ان پاڻي کي سونگهي ڪتي وٺي روڙون ڪيون. روڙ سمجهو ٿا؟ ڪنڌ مٿي ڪري وٺي رڙ ڪئي. اهو جيڪو بادشاهه سان گڏ هو وزير. انهي بادشاهه کي چيو سائين ڳالهه ٻڌايانء، چي ڪهڙي؟ چي هي تنهنجو جيڪو نياڻو آ سو سيد ناهي. ڇاهي سيد؟ هي ڪو ڪتن ٻتن جو شڪاري آ، انهي خاندان منجهون آ، کڻي مسلمان ٿي پيو آ ٻي ڳالهه آ، پر هي سيد ناهي. بادشاهه کي ٻڌايو، چريو ٿيو آن، ائين نه ڪر، مون نياڻي پرڻائي ڏني آ، دنيا ملامتون ڪندي. چي نه سائين، چي پڇئونس ٿا. او شاهه صاحب سڏائڻ وارا! جي سائين، ڪير آن؟ سيد آهيان. هي مون وارو وزير نٿو مڃي، چوي ٿو شڪاري آ، ڪتن کي پالڻ وارو آ. چي تنهنجي هن وزير جو دماغ خراب آ. ان وزير چيس، سڀاڻي ٿا اعلان ڪيون، خلق کي ٿا گهرايون. پوء تيل جو ڪڻاهو هڪ وڏو تيل جو ڪڻاهو، ڪڻاهو سمجهو ٿا؟ ديڳ وڏي، انهي ۾ ٿا تيل وجهون، پوء تيل کي ٿا باهه ڏيون، اوڏي مهل تيل ٽسڪي، ٽسڪي. پوء شاهه صاحب کي چيو، اندر گهر. سچي آل رسول کي باهه نه ساڙيندي. بادشاهه چيو، بابا تنهنجو سڀاڻي امتحان آ. توکي سڀاڻي ديڳ ۾ تيل وجهي تپائي ان ۾ گهيرينداسين. جي هوندين سيد ته پار ٿي ويندين جي نه ته ڀلا ٺهيو پڪوڙو ٿي ويندين. هن چيو، ٺيڪ آ مون کي پرواهه ناهي. مائي دل پڪائي پڪائي ڪئي. پاڻ کي خبر اٿس ته مان ڪير آهيان پر پڪائي ڪئي. ها سڀاڻي اينداس. بهادري ڪئي. منهنجا دوستو عزيزو! خدا جو شان، بادشاهه هليو ويو، وزير به هليو ويو. هن کي خبر پئجي وئي ته مان ڀڄي به نه ٿو سگهان، جان به ڇڏائي ڪو نه ٿو سگهان. آهيان ته برابر شڪاري، مان ته ڪوڙ هڻي سيد سڏايو آ، اها باهه ته مون کي ساڙي ڇڏيندي، ڇو نه مديني واري محمد کي سڏڙا ڪيان. زور سان چئو سبحان الله. لوڪ وڃي ستو، جهان وڃي ستو. هن منهنجا دوست رات جو پنهنجي ڪمري جو دروازو بند ڪيو، دروازو بند ڪري وضو ڪيو، وضو ڪري ڳچيء ۾ ڳارو وڌو، ڳچيء ۾ ڳارو وجهي مديني ۾ منهن ڪيو. اٿي فرياد ڪئي، الصلوة عليک يا خير الوريٰ والسلام عليک يا نور الهديٰ يا حبيبي سيدي درماده ام ملڪ بندر حرص عصيان راده ام رحمة للعالمين يا رسول هم شفيع المذنبين يا رسول مشڪلن پيش است من در بي ڪسي يا رسول الله مارا تو بسي عاجزم. دل درمانده ام دستم بگير غير تو ديگر ندارم دستگير يا محمد لطف احمد عام تو بس بود مارا محمد نام تو الصلوة والسلام تا قيام بر محمد آل اصحابش تمام. اها مداح پڙهي ۽ مديني واري کي سڏ ڪئي. اعليٰ حضرت ڇا ٿو چوي؟ فرياد امتي جو ڪري حال زار ڪي ممڪن نهين ڪه خير البشر ڪو خبر نه هو. چئي ٿو امتي سڏي ۽ منهنجو نبي نه ٻڌي اهو ليکو ئي نه ٿو ٺهي، حساب ئي نه ٿو ٺهي، امتي جو ڪم سڏڻ آ، لبيڪ چوڻ ڪم منهنجي نبي جو آ. هن سڄي رات فريادون ڪيون. آهن فارسي جا لفظ، دل ٿي چوي ته توهان کي ترجمو ٻڌايان پر ٽائيم لڳي ويندو گهڻو. لڳ ٻڌايان، مولوي سمجهن ٿا. الصلوة عليک يا خير الوريٰ او سڄي مخلوق ۾ ڀلا تو تي صلات هجي. السلام عليک يا نور الهديٰ او هدايت جا نور تنهنجي مٿان سلام هجي. عاجزم عاجزم مان عاجز آهيان درمانده ام ڏک ۾ آهيان دستم بگير منهنجو هٿ وٺ غير تو. ديگر ندارم دستگير، توکان سوا منهنجو هٿ وٺڻ وارو آهي ئي ڪونه ڪو. سمجهو ٿا الائي نه. الصلوة عليک يا خير الوريٰ والسلام عليک يا نور الهديٰ يا حبيبي سيدي درمانده ام ملڪ دم بندر حرص عصيان را دم يا رسول الله مان ته مصيبت ۾ ڦاسي ويو آهيان صبح ديڳ ۾ مون کي ساڙي ڇڏيندا ان مصيبت ۾ توکان سوا بچائڻ وارو ڪونهي ڪو. يا محمد لطف احمد عام تو بس بود مارا محمد نام تو. او منهنجا مولا تنهنجي لطف ۾ مون کي اميد آ، تون وڏو لطف وارو مهرباني وارو آن، بس تنهنجو ئي نالو منهنجي لاء ڀلائي وارو آ. الصلوة والسلام باقيان بر محمد آل اصحاب اشتمان. اي منهنجا سهڻا هن صلات جو وسيلو وٺي آيو آهيان، منهنجا حبيب تو تي ته صلات. پر تنهنجي ٻچن تي ته صلات، پر تنهنجي اصحابن تي به قيامت تائين درود هجي. سڄي رات فرياديون ڪئي، فرياديون ڪري ڪري وري ٻيهر پڙهي، وري ٽيهر پڙهي ۽ هن جي ڪامل قسمت جاڳي، اڃا جو ڏسي ته سهڻو رسول الله هلندو ٿو اچي پيو. سبحان الله چئو. نبي سائين هلندا پيا اچن. اچي پاڻ فرمايو، ڏي خبر، ڇاهي حال؟ چي، قبلا مصيبت ۾ ڦاٿو آهيان. پاڻ فرمايو، غلطي ته ڪئي ٿي نه؟ سبحان الله. ڇا فرمايائونس، غلطي ته ڪئي ٿي نه؟ چي، قبلا جي غلطي نه ڪيان ها ته سڏ ڇو ڪيانء ها؟ پوء ته پڪ هجي ها. غلطي ڪري ويٺو آهيان، تنهنجي دامن ۾ لڪو آهيان، تنهنجي ڪري هاڻي مان توکي سڏڙا ٿو ڪيان، منهنجي واهر ڪر مرزا مصطفيٰ، منهنجي واهر ڪجان شان وارا نبي، منهنجي واهر ڪجان، سبحان الله. منهنجي واهر ڪجان شان وارا نبي، منهنجي واهر ڪجان شان وارا نبي. اچي ڀيرو ڪجان تون ڀلارا نبي اچي ڀيرو ڪجان تون ڀلارا نبي منهنجي واهه رکجان. منهنجي واهر ڪجان شان وارا نبي منهنجي واهر ڪجان شان وارا نبي اچي ڀيرو ڪجان تون ڀلارا نبي اچي ڀيرو ڪجان تون ڀلارا نبي منهنجي واهر ڪجان منهنجي واهر ڪجان منهنجي واهر ڪجان. سائين سڏيو اٿم مصيبت ۾ آهيان. غلطي ڪيم تڏهن ته سڏيانء ٿو. پاڻ پنهنجي هيء ڪلهي شريف تان چادر لاٿئون. پاڻ فرمايائون تون منهنجو امتي ته آهين. غلطي ڪئي ٿي پر هيء چادر ڏيانء ٿو. ڳڻتي نه ڪر صبح جو ويڙهي ديڳ ۾ لهي پئجان ڪجهه نه ٿيندوئي. سبحان الله چئو. انهي چادر کي ويڙهي صبح جو ديڳ ۾ کڻي پئجان ڪجهه نه ٿيندي. منهنجي چادر مبارڪ توکي ويڙهيل آ پرواهه نه ڪر. غلطي ته ڪئي ٿي پر سڏڙا ڪيا ٿي سڏن تي آيو آهيان. ڀٽ ڌڻي رحمت الله عليه فرمائيندو آ مديني جا گهوٽ سڻج منهنجا سڏڙا هاڻي ڪج محمد موٽ جو امت تنهنجي آسي. وڏا وڻ وڻڪار جا جت نانگ سجهن نيلا، اتي عبداللطيف چوي ڪيا هي دل ۾ حيلا، جتي قرب نه قبيلا، اتي رسج رهبر راهه ۾. وڏا وڻ وڻڪار جا جت پاڻي کين نه پاء، جبل جلدايون ڪري ٻيو تک ڏيکاري تاء، لڏن لکون لطيف چوي معذورن مٿاء، اتي هوت هلي آء جتي حب ۾ هو بس هيڪلي. سبحان الله. عاشقن سڏيو آ، چئو عاشقن. ولين، ولين چئو سڏيو آ. محبوبن فرمايس ڳڻتي نه ڪر، صبح جو چادر ويڙهي لنگهي پئجان. همراهه ڏاڍي آرام سان ننڊ ڪئي. چادر سڄي رات سيني تي رکي سمهي پيو. صبح ٿيو نماز پڙهي. نماز پڙهي بادشاهه جو اعلان ٿيو، خلق اچي گڏ ٿي. هزارين ماڻهو گڏ ٿي ويا، توهان کان به گهڻا. وچ تي ديڳ پئي رڌي، تيل پيو ٽسڪي. وٺي اچو شاهه صاحب کي. شاهه صاحب آيو، چي گهرندي؟ چي هائو سائين، چادر اڳي ئي ويڙهي آيو. منهنجا دوست بسم الله الرحمٰن الرحيم ڪري ان ديڳ ۾ ان محبوب جي چادر سميت لنگهي پيو. اندر گهرندي ويو، اهو ديڳ جو تتل منهنجا ادا تيل برف کان وڌيڪ ٿڌو ٿي ويو. سبحان الله چئو. چوڻ لڳو، رڳو مون کي مون کي اندر ۾ وٽو ڏيو ته کڻي وجهندو وڃان مٿان. ڪو ڪتو ڏيو، ڪو پيالو ڏيو، ڪو ٿانء ڏيو، ان سان کڻي مٿي تي لاهيان. سڄي ديڳ ٿڌي ٿي وئي. ٻاهر نڪتو. بادشاهه هن کي انعام ڏنو، توکي لک مبارڪون. بادشاهه نهاريو وزير ڏي. وزير ڏٺئي؟ چي سائين نه، ڪونه ٿو مڃان، ڪونه ٿو مڃان، اڃا هن ۾ رولو آ. بادشاهه چيو نڀاڳا، امتحان وٺڻ کان پوء به هو ٿو چئي قبلا، آهي شڪاري، آهي غير سيد، باقي هن کان سچ پڇ هن تي مهرباني ٿي آ. هن تي ڇا ٿيو آ؟ بادشاهه سلامت چيس، ڏي خبر، چي گناهه معاف ڪر ته ٻڌايانء. بادشاهي وعدو ڪر، گناهه معاف ڪر ته ٻڌايانء. چي گناهه معاف آ ٻڌاء، ڪم هيئن ٿيو آ، الصلوة خير الوريٰ والصدق يا نور الهديٰ. بي سيدي در ماد ام بندر حرص عصيان راد ام رحمة للعالمين يا هم شفيع المذنبين. مشڪلم پيش است ڪسي يا رسول ما را تو بسي آدم دستم بگير تو ديگر ندارم دستگي يا محمد لطف احمد تو بس بي محمد نام تو.